سبھے دیس پردیس تے علاقہ وطن وسیب جتھوں دو ساریاں کوں، دوستیں کوں سنگر فرید عطا قریشی دا محبتیں بھریا سلام۔ جی دوستو، اساں اڄ ٻیٹ دے علاقے دے وچ ٻیٹھے ہیں، دیہات وچ ٻیٹھے ہیں۔ میں تھوڑا جیہاں رونق ݙیکھوں بھئی ٻیٹ دے علاقے دی پھری ہیں۔ سرسبز علاقہ ہے، ماشاءاللہ بہت خوبصورت علاقہ ہے۔ دوستو، تہاکوں ہک چھوٹی جی گزارش کریندے پئے ہیں کہ اساں یوٹیوب چینل بݨائے تے ولا اوندے بعد ماشاءاللہ کافی چلدا وی پئے ساݙا ایں ٹائم۔ تے گیت غزلاں وی اساں دوستیں ٻنہیں بھراویں سنگر حضرات دیاں وی ݙتی ٻیٹھے رہندے ہیں، دوستیں دیاں شیئر کریندے رہندے ہیں دوستیں نال۔ ساݙے اپݨے وی کجھ نہ کجھ ترٹے پھٹے الفاظ ہوندن یوٹیوب دے اتے۔ تے اساں ہݨ اے ویڈیو ایں طریقے دی بݨیندے پئے ہیں جو بھئی جو دوستیں کوں ریکویسٹ ہے، ساݙی ویڈیو اول اور آخر تک ݙٹھی کرو اور اپݨی قیمتی رائے وی ݙتی کرو۔ سبھے سڄݨ جیڑھے دیس پردیس جتھاں وی رہندے پئن، ساکوں انہاں دی چھوٹی جی ساݙی گزارش ہے کہ انہاں دوستیں دے اڳوں کہ تساں ساکوں اپݨی قیمتی رائے ݙسیسو، اوں رائے دے مطابق اساں سفر کریسوں۔ تے اوندے بعد باقی سارے امید کرنا دوست بھرا دیس تے پردیس تے جتھاں کتھاں رہݨ والے سب دوست ٹھیک ٹھاک ہوسن، اور اللہ انہاں کوں اڳوں تے وی خیر آباد رکھے۔ ساݙی چھوٹی جی گزارش ہے دوستیں دے اڳوں بار بار کہ ساݙا یوٹیوب چینل ہے، جیڑھے دوست ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کائنی کیتی ودے، او دوست وی ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسن۔ سنگر فرید عطا قریشی دے ناں the channel ہے۔ اور ساݙی ویڈیو کوں اول اور آخر تک ضرور وی ݙیکھسن کہ دوستیں دی نظر ایویں ہک ݙوہڑا، راہ ݙیکھ کے رووݨ کیوں پئے ڳئیں؟ راہ ݙیکھ کے رووݨ کیوں پئے ڳئیں؟ اڄاں روہ نئیں آئے، اڄاں تھل نئیں آئے۔ اڄاں ݙینہہ ہے، غم دی شام نئیں آئی، اڄاں سانگ دی نوک تے ڳل نئیں آئے۔ اڄاں پل نئیں آیا پیتیں دا، اڄاں قول تیݙے دے کل نئیں آئے۔ شالا پنل کہیں دا نکھڑے نہ، جیڑھے نکھڑے ہن او ول نئیں آئے۔ دوستو، اساں جیویں ٻیٹ دے علاقے دا مناظرہ کریندے پئے ہیں، سبھے دوستیں کوں خوبصورت مناظر ہن، بڑا بڑا پیارا خوبصورت سسٹم ہے۔ ساݙے پچھوں جوار کھڑی ہے تھئی، اے راتھی کھڑی ہے، ایں دے بنے تے اسیں ٻیٹھے ہیں تھئے۔ جو بار بار ساݙی ایہا گزارش دوستیں دے کولوں کریندے ہیں، گزارش وی کریندے ہیں، آہدے وی ہیں، سبھے دوست بھرا جتنا وی ہن، اپݨی قیمتی رائے ساکوں ݙیسن، لازماً ݙیسن۔ جو جیڑھے طریقے دی ویڈیو سٹݨی ہوسی، ساکوں ہوں طریقے دی ویڈیو دے بارے تھوڑی جی انوائٹ کریسن اور اپݨی قیمتی رائے فرمائش وی ݙسیسن دوست سارے۔ اور اپݨا حال حویلہ وی ݙیسن۔ وقت ویلا ٹائم پاس کیویں تھیندا پئے تہاݙا دیس پردیس، جتھاں وی دوست سارے وسدے پئن، علاقہ وسیب ہے۔ تے اوندے بعد تھوڑا جیہاں ݙوہڑا احمد خان طارق صاحب دا ٻیٹ دے ماحول دے مطابق ہے، اور تیݙی چھاں تے پلدے پئے ہاسے۔ احمد خان طارق صاحب دا ݙوہڑا سبھے دوستیں دی نظر سئیں۔ تیݙی چھاں تے پلدے پئے ہاسے، کر پاسا ڳئی چن دھپ کیتی۔ تیکوں لکدا چھپدا ݙیکھ کرئیں، ساݙا سیت وی ڳئے لک چھپ کیتی۔ چن چاندڑیاں چٹیاں ݙدھ راتیں، ڳئیں قہر جاں کالیاں گھپ کیتی۔ ادھ بزم دے طارق ٻہݨ والے، اڄ ٻیٹھے ہیں چنڈ چپ کیتی۔ احمد خان طارق صاحب دا کلام سئیں۔ اور عظمت بھائی اقبال خان عظمت صاحب دا ݙوہڑا ٻیٹ دے حوالے دے نال دوستاں نال شیئر کریندے پئے ہیں۔ اے ٻیٹ دا راجہ، بھراوا توجہ کریں۔ اے ٻیٹ دا راجہ، ٻݙ ڳئیں کوں ݙے ٻہݨ دی جا، شالا ٻیٹ وسی۔ پندھ مار کے آئے ہیں جند دی، جند جیوی نہ پاند چھڑا، شالا ٻیٹ وسی۔ تیکوں محل دا چھیڑو، تیکوں محل دا چھیڑو لوڑ ہوسی، ساتوں محل چرا، شالا ٻیٹ وسی۔ تیݙی عظمت ڳاوݨ ڳاسوں پئے، ساکوں سر سکھلا، شالا ٻیٹ وسی۔ دوستو، جتنا تہاݙیاں محبتاں ساݙے نال ہوسن پیاں، اساں اتنی انشاءاللہ تہاݙے نال لائیو وی آندے رہسوں۔ آہستہ آہستہ اپݨا شغل دا، اپݨے فن دا مظاہرہ وی دوستیں نال کریندے رہ ویسوں۔ کہ ساݙی چھوٹی جی گزارش ایہا دوستیں بھراویں دے اڳوں ریکویسٹ ہوندی ہے، ون بائی ون ہے۔ جیڑھے تہاݙی محبت ساݙے نال ہوسی، ساݙا شوق وی مزید اڳوں تے ودھسی۔ تہاݙیاں محبتاں جیڑھلے ساݙے کولوں کٹیج ویسن، اوں ٹائم اساں ایویں سمجھ ٻاہندے ٻاہندے ٻہہ ویسوں۔ اساں وی ٻاہندے ٻاہندے ٻہہ ویسوں۔ تے اوندے بعد غمخوار دا ݙوہڑا سارے دوستیں دے نظر کریندے ہیں سئیں۔ اے پیارا جیہاں ݙوہڑا ہے سئیں۔ ہاں سئیں، بڑا پیارا ہے، غمخوار سفیل دا تھاں ہاویں۔ ہائے ہائے، کیا بات ہے۔ بڑا پیارا ݙوہڑا سئیں۔ تے دوستیں کوں گزارش بار بار ایہا کریندے ٻیٹھے ہیں جو ساݙا یوٹیوب چینل ہے، تے تساں ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب وی کریسو، اوکوں شیئر کمنٹس وی کریسو۔ تے اوندے بعد جتنی وی دوستیں کوں چینل ساݙے کوں جتنا تھی سڳے اپݨے دوستیں نال وی شیئر کمنٹس وغیرہ کریسو۔ تے اوندے بعد ایویں ہک ݙوہڑا سئیں دوستیں دی نظر کریندے پئے ہیں، جے ہتھ اسمان دو اپڑ ویندے۔ سئیں عبدالکریم ساجن صاحب دا ݙوہڑا دوستیں دی نظر کریندے پئے ہیں۔ جے ہتھ اسمان دو اپڑ ویندے، میں بھوئیں اسمان ملا ݙیندی، ہک میں نہ ملدی خان کوں ونڄ۔ کیا ویکھسی؟ ہک میں نہ۔ ہک میں نہ ملدی خان کوں ونڄ، ہر کہیں دے خان ملا ݙیندی۔ ہر کہیں دے خان ملا ݙیندی۔ ساجن صاحب آہدن سئیں، جے ہتھ اسمان دو، جے ہتھ اسمان دو اپڑ ویندے، میں بھوئیں اسمان ملا ݙیندی۔ ہک میں نہ ملدی خان کوں ونڄ، ہر کہیں دے خان ملا ݙیندی۔ کوئی راہیں رلدا، کوئی راہیں رلدا مل ویندا، ہتھ نپ دربان ملا ݙیندی۔ میں ساجن، میں ساجن ہر ہک روڳی کوں گھر گھر لقمان ملا ݙیندی۔ دوستو، اڄ دا ساݙا پروگرام ہا دوستیں کوں ایویں تھوڑا جیہاں انوائٹ دے بارے مظاہرہ کرݨ ہا کہ اوندے بعد انشاءاللہ دوستیں نال لائیو وی بعد بعد آسوں ویندے۔ موسم ماشاءاللہ بہت خوشگوار بݨیا ودے۔ ٹھڈی ٹھڈی ہوا وی گھلی کھڑی ہے اور ݙوجھا کہ جھڑ دیاں لہراں وی سوہݨیاں سوہݨیاں وڄن۔ تے اڄ موسم بڑا پیارا ہا، ساݙا دل آکھے کہ دوستیں دے نال حال حویل کروں، دوستیں نال ہی مناظرہ وی کروں، دوستیں نال ہی میں تھوڑا جیہاں دوستیں دی رائے نال ساکوں اپݨے قیمتی کمنٹس ایں ویڈیو دے نال جیڑھا یوٹیوب چیک کریسو، اوں کمنٹس ساکوں ایں قیمتی کمنٹس اپݨا سارو بھیجیسو۔ اساں کمنٹس ذریعے ساکوں رائے ݙیسو، اپݨی قیمتی رائے، قیمتی رائے ݙیسو، اساں رائے دے مطابق ٹرسوں، دوستیں دے نال محبتاں ونڈیسوں۔ ایں ٹائم سارے دوستیں کوں والسلام۔